جئي جهوليلال. اڄ مهالڪشميء جي ورت جو ڏينهن آهي. مان هر سال جي طرح هن سال به توهان لاء مهالڪشميء جي سڳڙي جي ڪٿا کڻي آئي آهيان. توهان اها ڪٿا پوري ڌيان سان شرڌا سان هٿ جوڙي ٻڌجو. توهان کي اگر ويڊيو پسند اچي ته ويڊيو کي هڪ لائيڪ ڪجو. هائپ جو بٽڻ اٿو ان کي هائپ ڪجو. ڪمينٽ ۾ جئي مهالڪشمي يا جئي جهوليلال ضرور لکجو. اچو ته هاڻي ٻڌون مهالڪشميء جي هيء ڪٿا. اجين نگريء ۾ راجا منگليڪ راڄ ڪندو هو. راجا ڏاڍو نيائڪاري ۽ ڌرماتما هو. هڪڙي ڏينهن هو شڪار ڪندي ڪندي هڪ مها شوڀنيڪ جهنگل ۾ وڃي نڪتو. اتي گوپيون پاڻ ۾ گڏجي مهالڪشميء جو پوڄن ڪري رهيون هيون. سڀيئي جڏهن پوڄا ڪري اٿيون، تڏهن هڪڙي گوپيء راجا کي اچي سڳڙو ڏنو ۽ ان سڳڙي جي وڌي هن طرح ٻڌائي. هي راجا! هيء مهالڪشميء جي ورت جو سڳڙو آهي. ڀدري مهيني جي سهائي اشٽميء تي هيء ورت رکبو آهي. ڪچو سٽ هيڊ ۾ ٻوڙي انهيء جون 16 تندون وٽبيون آهن. وري انهن کي 16 ڳنڍيون ڏيئي هيء سڳڙو ٻڌبو آهي. راجا اهو سڳڙو گوپيء کان وٺي پنهنجي محلات ۾ آيو. راڻي چندراوتيء کي اهو سڳڙو ڏيئي ورت جي وڌي ۽ مهما به ٻڌايائين. راجا جي وڃڻ کان پوء راڻيء اهنڪار ۾ ڀرجي اهو سڳڙو کڻي ڪنهن ڪنڊ ۾ ڦٽي ڪيو. تنهن ڪري ان کي ڏاڍا دک ڏسڻا پيا، جا ڳالهه هن طرح آهي. هڪڙي ڏينهن راجا ۽ راڻي ڪٽهري کان ويهي دڳ جو ديدار ڪري رهيا هئا ته راجا جي نظر پري کان ڪنهن ايندڙ آدميء تي پئي. راجا پڪ ڪرڻ لاء راڻيء کان پڇيو ته هو ڇا آهي؟ راڻيء چيو ته اهو هرڻ آهي. انهيء ڳالهه تي ٻنهي جو اچي ٽڪرو لڳو ۽ آخر اهو فيصلو ڪيائون ته جنهن جي ڳالهه غلط نڪتي، انهيء کي شهر نيڪالي ڏبي. راجا هڪدم نوڪر کي جاچ ڪرڻ لاء موڪليو. جنهن هڪدم کڻي هڪدم خبر لهي اچي ٻڌايو ته اهو هرڻ نه آهي، پر آدمي آهي. تنهن تي راڻيء کي شهر نيڪالي ڏني. راڻي پنڌ ڪندي ڪندي اچي روپ نگر ۾ پهتي. پنڌ ڪندي ڪندي اڃ ۽ بک اچي ستايس. تڏهن هوء هڪڙي شاهوڪار جي گهر گهري ويئي، جنهن کيس ڌمڪي ڏيئي ٻاهر ڪڍيو. اتان وري هڪ ڪنڀر وٽ ويئي، جنهن نيائيء مان ٿانء ويٺي ڪڍيا. هن نڀاڳن جي نظر پوڻ سان ٿانء اڌ ڪچا اڌ پڪا نڪرڻ لڳا، جنهن ڪري انهيء به هن کي چنڊالڻ سمجهي ڇڙٻون ڏيئي ڪڍيو. اتان اڳتي وڌي واٽ تي هڪ ننديء وٽ پياس مٽائڻ لاء ويئي. جيئن ننديء ۾ هٿ وڌائين ته ان جي چڱي هٿ لڳڻ ڪري نندي ئي سڪي ويئي. اتان نااميد ٿي بغيچي ۾ آئي ۽ جيئن وڻن ۾ هٿ وجهي ڦل ڦل ميوا پٽڻ لڳي، تيئن ئي اهو باغ اجڙي بيابان بڻجي ويو، جنهن ڪري مالهيء ان کي نڀاڳڻ ڄاڻي گهٽ وڌ ڳالهائي لوڌي ڪڍيو. راڻي ڌڪا ڌوما کائيندي هڪڙي جوڳيء جي ڪٽيا ۾ لنگهي ويئي. اهو جوڳي هڪ ڏينهن بکيا پني سڄو سال ويهي کائيندو هو، پر راڻيء جي منهن ڏسڻ ڪري ان ڏينهن جوڳيء کي ڪٿان به بکشا ڪانه ملي. جنهن ڪري سڙندو پسرندو، سڙندو پوسرندو پنهنجي ڪٽيا ۾ موٽي آيو ۽ راڻيء کي چنڊالڻ سمجهي گهٽ وڌ ڳالهائڻ لڳو. راڻيء ٻئي هٿ ٻڌي نمرتا سان ان کي پنهنجو دک داستان چئي ٻڌايو. جوڳيء کي ان جي حال تي رحم آيو ۽ پاڻ وٽ رهائي ڇڏيائينس. راڻي جوڳيء وٽ سال کن رهي. جڏهن ڀدري مهيني جي سهائي اشٽمي آئي، تڏهن راڻيء مهالڪشميء جو ورت رکيائين. ۽ هيڊري ههڙي رنگ جو سڳڙو 16 تندو وٽي 16 ڳنڍيون ڏيئي ڏاڍيء سڪ سان ٻڌو، جنهن ڪري مها لڪشمي انهيء تي هڪدم پرسن ٿي. سڪل باغ سائو ٿي پيو. ڪنڀر جي نهائيء مان پورا پڪا ٿانو نڪرڻ لڳا. ندي زور شور سان وهڻ لڳي ۽ جن جن راڻيء کي گهٽ وڌ ڳالهايو هو، سڀني اچي معافي ورتي. راجا منگليڪ به شڪار ڪندو وزير سان گڏ انهيء جوڳيء جي ڪٽيا وٽ اچي پهتو. راجا کي اڃ اچي ڏاڍو هلاک ڪيو. وزير کي چيائين ته هاڻي ڇا ڪجي؟ وزير چيس ته اڄ مهالڪشميء جو ورت آهي، اٽو، گيهه ۽ کنڊ ڏيو ته روٽ پچائي اچان. وزير سامان کڻي وڃي جوڳيء جي ڪٽيا ۾ روٽ پچائڻ لڳو ته روٽ سڙي ويس. تڏهن راڻيء کان کل نڪري ويس ۽ وزير کي چيائين ته راجا مان ته راجا کان مکڻ ماکي مصري وٺي اچ ته مان توکي روٽ پچائي ڏيان. راڻيء اهڙو ته سوادي روٽ پچايو جو سڀ ڪو انهيء جي ساراهه ڪرڻ لڳو. راجا وزير کان پڇيو ته اهو روٽ ڪنهن پچايو آهي؟ تنهن تي ان راجا کي حقيقت ڪري ٻڌائي. اچنڀي ۾ پئجي ويو ۽ ڏاڍو خوش ٿيو. مهالڪشميء جا لک ٿورا مڃڻ لڳو. پوء سڀني ملي هيء مهالڪشميء جي آرتي ڳاتي. اچو ته هاڻي سڀئي ملي ڪري پريم سان مهالڪشمي ماتا جي هيء آرتي ڪيون. سڀئي چئو پريم سان مهالڪشمي ماتا جي جئي. جئي لڪشمي ماتا ديوي جئي لڪشمي ماتا سر نر مني جن سيوت سر نر مني جن سيوت شڀ ڦل ڪي داتا اوم جئي لڪشمي ماتا رڌي سڌي موهي ديوو آد ڀواني هو ميا آد ڀواني هو اپما تيري ايسي اپما تيري ايسي ويد بکاني هو اوم جئي لڪشمي ماتا يوگ يگيا اور ساڌن ڪرم ڪشو نهين ڪيا ميا ڪرم ڪشو نهين ڪيا دان ڌرم سڀ ميري دان ڌرم سڀ ميري من سي ناش هوا اوم جئي لڪشمي ماتا جو ڪوئي مهما تيري ماتا جو گاوي ميا ماتا جو گاوي هيم راج برهمانند هيم راج برهمانند وه نشچي پاوي اوم جي لڪشمي ماتا. سڀئي ٻوليو پريم سان شري مهالڪشمي ديويء جي جئي. جيئن مهالڪشميء راجا ۽ راڻيء جون مرادون پوريون ڪيون، تيئن شال سڀني جون مرادون پوريون ٿين. اهڙي هي مهالڪشمي آهي. سڀئي پريم سان چئو مهالڪشمي ماتا جي جئي.